بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اور اج ساڈی بیٹھک تے جناب ساڈی رچناوی پٹی دے، ساڈی سرائیکی پٹی دے، ساڈے وسیب دے قاضی غلام حر صاحب، جیہڑے کہ بڑے خوبصورت شاعر ہن اور خوبصورت لکھن والے ہن، بلکہ جتنے خوبصورت انسان ہن، جتنا خوبصورت انہاں دا نام ہے، ایویں ہی خوبصورت الفاظ لکھدے ہن۔ اساں انہاں نال گالھ مہاڑ وی کریسوں اور انہاں کول پچھسوں کہ تہاڈا شاعری دا جیہڑا سفر ہے، اوہ کیسا گزردا پیا ہے، کیویں گزریندے پئے وے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ اج کل فنکار ہووے، شاعر ہووے، انتہائی پریشان ہے۔ اور اساں انہاں دی زندگی دے بارے چ انہاں کول پچھسوں اور باقی جیہڑے معاملات انہاں دی زندگی دے، اوہ وی انہاں نال شیئر کریسوں اور انہاں دے کول انہاں دے لکھے ہوئے کلام وی سنسوں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام بھائی جان۔ کیا حال چال ہے قاضی صاحب؟ جی، اللہ دا کرم، ٹھیک ٹھاک، اپنے حال سناؤ۔ قاضی صاحب، ماشاءاللہ، تہاڈا بڑا سرائیکی وسیب وچ چرچا ہے، بڑا اچھا تہاڈا نام ہے اور تہاڈی مہربانی ہے، تہاڈے لکھ تھورائت ہن کہ تساں اج ساکوں ساڈی بیٹھک دے وچ ساکوں ٹائم دتا ہے۔ تے ایہہ دسیسو، تہاڈا جیہڑا شاعری دا سفر ہے، ایہہ کیویں شروع تھیا؟ تساں حادثاتی طور تے شاعر بنے؟ کیونکہ اک شاعراں دے پچھوں اک بڑی وڈی، اج کل اک اکثر گل سنن کوں ملدی ہے کہ شاعر ہووے یا سنگر ہووے، اوکوں عشق تھیندا ہے تے اوہ شاعر بندا ہے۔ کیا ایندے بارے ذرا ساڈے ناظرین کوں دسیسو؟ جی، ساڈا دادا استاد ملک یاسین صاحب امدے ہن اتھے ساڈے استاد غلام عباس قمر قتالپوری صاحب کول، تے انہاں نوں مل مل کے، انہاں دے دوہڑے سن سن کے اساں شاعر بنے۔ ماشاءاللہ، یعنی کہ تساں قمر قتالپوری صاحب دے شاگرد ہو؟ جی، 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 قمر صاحب دے شاگرد ہاں جی۔ اور میرے استاد دا نام تساں خود ویہندے پئے جاندے ہو، اور مہر اجمل خاموش صاحب دی مہربانی ہے، اوہ وی ساڈے دوست ہن۔ اچھا، ایہہ دسیسو کہ ایہہ میں جیہڑی تہاکوں گل کیتی بھئی سنگر ہووے یا شاعر ہووے، ہک اوندے اتے ہک بڑا لیبل لگا ہویا ہوندا ہے کہ جی اوکوں عشق تھیندا ہے، کہیں چھوہر نال عشق تھیندا ہے تے ول اوہ شاعر بندا ہے، ول سنگر بندا ہے۔ کیا ایہہ کتنی اک گل سچی ہے؟ ایہہ سچی گل کوئی نہیں۔ یعنی تہاکوں عشق کہیں نال نہیں تھیا؟ نہیں، سانوں عشق آل محمد نال ہے بس۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے جی، کیا بات۔ ناظرین، واقعی ایندے توں وڈا کوئی عشق ہے نہیں۔ جیکوں پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور اوندی اہل بیت نال عشق ہووے، اوندا عشق او عشق ہے جیہڑا دنیا اور آخرت وچ زندہ اور سلامت رہندا ہے۔ کیا بات ہے حر صاحب، جیویں تہاڈا ناں حر اے، تساں ساڈی گل دا جواب، میں تاں کہ شاید تساں کہیں نال کوئی پھسن پھساون والا چکر ہوسی، نہیں تے کہنا۔ اچھا، ایہہ دسو ساڈے ناظرین کوں سب توں پہلے کیا سنویندے پئے وے؟ جی، میں پنجتن پاک دا قطعہ جی کہ میرے اللہ مینوں کرم چاہیدا ہے، صدقے عربی دے مینوں بھرم چاہیدا ہے۔ ہائے ہائے۔ ونجاں محشر دے وچ ہتھیں حر سائیں دے، غازی مولا دا کالا علم چاہیدا ہے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، غازی مولا دا کالا علم چاہیدا ہے۔ اچھا، میں تہاڈی گل توں، کیونکہ میں شاعر تاں نہیں ہاں، پچھلے دن دے وچ میں ایویں کجھ لکھدا بیٹھا وی تے میرے سامنے بس اوہ لکھی گیا کہ جس گھر پہ لگا ہو غازی کا علم، جس گھر پہ لگا ہو غازی کا علم اور در پہ لکھا ہو یا علی مدد، تو لوگ کہتے ہیں یہ گھر شیعوں کا ہے، ذرا دور سے گزرنا۔ ارے محشر میں بھی لگا ہوگا غازی کا علم اور در پہ لکھا ہوگا یا علی مدد، تو تم کہاں جاؤ گے؟ ماشاءاللہ جی، کیا بات ہے، تساں تے لکھن والے ہو، میں تے قطعہ جیہا بندہ جناب، بس ایویں کہیں لے کوشش کر گھندے۔ اچھا، تہاڈا جیہڑا شاعری دا جیہڑا سفر ہے، ایہہ تقریباً کتنے عرصے توں تساں شاعری نال وابستگی ہے تہاڈی؟ جی، 90، 91 لاؤں جی، مینوں شوق لگا تے استاد محترم استاد غلام عباس قمر قتالپوری صاحب کول میں آیا تے انہاں مہربانی کیتی تے مینوں شاعری دے راہ تے ٹوریا۔ تہاڈا پسندیدہ شاعر کون ہے؟ جی، میرا پسندیدہ شاعر میرا استاد ہے، اس توں بعد مہر اجمل خاموش صاحب ہن۔ ڈنڈی ماری بیٹھے وے۔ نہیں، نہیں۔ اچھا۔ ٹھیک ہے۔ شاکر شجاع آبادی تہاڈا پسندیدہ کائے نہیں؟ شاکر اچھا شاعر ہے، مہربانی اوہدی، اس حالت وچ شاعری کردا ہے۔ کیا بات ہے، ہاں، کیا بات۔ لیکن میں اپنی پٹی دے جیہڑے شاعر ہن نا میرے، اوہ ایہہ دو پسندیدہ شاعر ہن، استاد غلام عباس قمر قتالپوری صاحب، ویری گڈ، اور مہر اجمل خاموش صاحب۔ کیا بات ہے جی، بالکل جی، مہر اجمل خاموش صاحب بھی بہت بڑا نام ہے اور قمر قتالپوری صاحب بھی اپنی جگہ تے بہت بڑا نام ہے۔ یقیناً ایہہ ڈوہیں ایسے پھل ہن، جتھاں کٹھے تھی ونجن وت اتھاں کوئی پھل نہیں نال جڑ سکدا۔ ایہہ ماشاءاللہ انہاں دی خوشبو، انہاں دی مہک اتنی کو ہوندی ہے۔ اور میرے ڈوہیں بڑے محبت کرن والے، اللہ مولا انہاں کوں سلامت رکھے۔ اچھا، تہاڈا مطلب جیہڑا پہلا کلام تساں لکھا، جی، جی۔ استاد محترم توں پہلے لکھا یا بعد چ لکھا ہے؟ میں پہلے لکھیا، مڑ استاد ہوراں کول کریکشن کرائی ہے جا کے۔ انہاں مینوں شاباش دتی بھئی ٹھیک ہے بیٹا، ٹھیک ہے۔ ساڈے ناظرین کوں وی سنواؤ کہ جیہڑا تساں پہلا کلام لکھا۔ جی، اللہ واسطے بخش میں تھک پیا ہاں، تیرے ہجر دے وچ رو رو کے۔ کیا بات ہے! تساں الٹا شغل بنائی رکھیا ہے میرے دشمناں کول کھلو کے۔ کیا بات ہے! چوکھے ڈالر ڈھہے نی حر سائیں دے، او بڑیا جگر تے اکڑے چو کے، مسکین دے نال مقابلے لینا ایڈے بخت دا مالک ہو کے۔ کیا بات ہے، ایڈے بخت دا مالک ہو کے۔ اچھا، حر سائیں، ایہہ دسیسو کہ کہیں ایسی جگہ تے ایسا تھیا ہووے کہ مشاعرہ تھیندا پئے اور تہاکوں نہیں پتا کہ قمر قتال پوری صاحب نے آونا ہے اور تساں مطلب سٹیج دے اُتے اپنا کلام پڑھدے پئے ہو تے یکدم قمر قتال پوری صاحب آئے ہون تے تہاڈی اوں ٹائم کیفیت کیا ہوسی؟ پہلے نمبر تے او مشاعرہ ہی کوئی نہیں جیندے چ اساں استاد محترم دے کٹھے نہ گئے ہوئیے۔ اچھا۔ تے جے ہو ہی جاوے تے استاد ہن، انہاں دے کولوں پریشانی تے ہوندی ہے۔ ایسا کڈاہن تھیے کہ کڈاہن کوئی کمپیٹیشن دے وچ، مطلب کہ تساں لوگاں نے تو سوچا ہووے کہ یار میرے سامنے بڑا وڈا نام ہے اور مولا نے تہاکوں اتھاں بڑی جت دتی ہووے، ایسا کڈاہن تھیے؟ جی، شاکر صاحب دے مشاعرے تے اچھا کلام میں پڑھیا اور شاکر صاحب مینوں ایوارڈ وی دتا تے میں اتھے مشاعرہ اچھا پڑھیا جی۔ تہاڈا کوئی گیت وی مارکیٹ چ آئے؟ جی، گیت کافی آئن جی۔ تقریباً؟ حاجی منصور ملنگی صاحب گایا جی، ارشاد حسین ٹیڈی، سلیم اختر سلیمی صاحب گایا۔ ایویں ہک ہک فقرہ ڈسیندے ونجو کہ کیہڑا کیہڑا گیت ہے، تاکہ ساڈے ناظرین کوں پتہ ہووے، اگر کوئی تہاڈا گیت کوئی سننا چاہوے تے او گھن کے نیٹ توں یا کتھاؤں سن سکے۔ اک میرا گیت ہے جی، انہاں حاجی صاحب۔ بنھ کے منت غریب کریندا ہے، بیمار نوں گل نال لا لائے۔ ایہدا کوئی نہیں سائیں کوئی دنیا تے، اینوں اپنا سجن بنا لائے۔ تے ساری عمراں نوکری دیسیں، جیویں دل آکھی ازما لائے۔ دل دتا ہویا حر سائیں لونا کوئی نہیں، پراں دے کے قلفیاں کھا لائے۔ دے پراں دے کے قلفیاں کھا لائے۔ جی ناظرین، دل اتنا کہ انسان دا سستا ہے کہ حر سائیں اوندے نال قلفیاں گھنویندے پئے نے۔ چلو خیر، مرضی دے مالک ہن۔ اچھا، حر سائیں، ایہہ دسیسو تہاڈی پسندیدہ گلوکار کیہڑا ہے؟ جی، میرے پسندیدہ گلوکار منصور علی ملنگی ہے۔ کیا بات ہے، بہت۔ تہاڈے پسندیدہ ایکٹر کیہڑا ہے؟ ایکٹر سلطان راہی۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی تہاڈی کلیکشن بڑی، لگدا ہے سٹرانگ ہے۔ تہاڈی پسندیدہ گلوکار، پنجابی گلوکار کیہڑا ہے؟ پنجابی گلوکار شوکت علی۔ دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا وی مر جانا۔ اچھا، ایہہ دسو کہ تہاڈے استاد محترم دا کوئی ڈوہڑا تہاکوں پسند ہووے؟ جی، سئیں کافی دوہڑے ہن۔ کوئی ہک ادھا ساکوں سنواؤ چا۔ پاکستان دے کیہڑے کیہڑے شہر دے وچ ہن تک مشاعرہ کیتا ہے؟ جی، پنجاب وچ پورے کیتا ہے۔ کبیر والا، چوک پیراٹہ، شورکوٹ، جھنگ، سرگودھا، ملتان، بہاولپور، پوری پٹی پنجاب دی۔ پنجاب توں علاوہ کہیں بئی جگہ تے، پاکستان دے کہیں بئے شہر دے وچ کڈاہن اتفاق تھیا ہووے؟ جی، اسلام آباد مشاعرہ پڑھیا جا۔ تساں کیا سمجھدے وے کہ جیہڑی شاعری ہے، ایہہ آسان ہے یا مشکل ہے؟ شاعری اج کل تاں آسان ہے، لیکن شاعری بڑی مشکل ہے ساڈے۔ اج کل کیوں آسان ہے؟ اج کل اس وجہ توں ایہہ آسان ہے بھئی ایہہ لوے چھوہر جتنے ہی ہن نا، او دوئے بزرگ شاعراں دے کلام پڑھ چھڑیندے ہن سٹیج تے۔ یعنی مقطع اپنا تے جوڑا تے کلام کہیں بئے دا ہویا۔ تے تساں کیا سمجھدے وے کہ اک اچھا نامور شاعر ہوون واسطے انسان کوں کیہڑی شے دی ضرورت ہے؟ محنت دی ضرورت ہے، محنت لازمی ہے۔ محنت وی ضروری ہے۔ میرے خیال دے مطابق اک کامیاب شاگرد، استاد دا ہونا ضروری ہے، تاکہ بندہ کہیں کامیاب استاد دا شاگرد ہووے تے تہاڈا اک بڑا وڈا نام ہوسی۔ تے تساں، مطلب، کیہڑا ایسا شاعر ہے جیندے توں بہت زیادہ متاثر تھیندے ہو؟ جی، ملک یاسین صاحب، فخر جھنگ۔ فخر جھنگ۔ تساں ایہہ مشکلات دے وچ، ایہہ تہاکوں پتہ ہے کہ اج کل مہنگائی وی بہت زیادہ ہے اور کجھ عرصے توں ملک پاکستان کیا، پوری دنیا دے حالات خراب ہن۔ تساں کیا سمجھدے وے کہ ایں دور دے وچ فنکاراں واسطے، شاعراں واسطے، ادیباں واسطے، دانشوراں واسطے کتنی کُ مشکلات ہے؟ جی، غریباں واسطے مشکلات ہے۔ تے جیہڑا اچھا شاعر ہے، اچھا گلوکار ہے، اس نوں تاں اللہ سائیں بڑا دتا، اوہنوں کوئی مشکل ہی نہیں۔ جتنا کرونا وائرس آ جاوے، انہاں اتنا بنا لیا جو اوہدے بچے انہاں دے کھاون تے مک نہیں سکدا۔ ہور صاحب، تہاکوں کوئی مشکلات تھئی ہے؟ جی، بڑی تھئی ہے۔ ایہہ حکومت وقت نے کافی سارے فنڈ وی دتے، تہاکوں وی کوئی فنڈ ملا؟ جی، اگے ای شاعراں نوں کدی ملیا فنڈ؟ اچھا، نہیں، مطلب ایہہ کہ ایں دفعہ انہاں نے کرونا ریلیف تے باقی بڑے سارے ریلیف تے ایسے ایندے۔ سر، مہر اجمل خاموش صاحب نوں فنڈ ملدا ہے، انہاں روک لیا الٹا۔ اچھا۔ ایسے لوگ نیں۔ اچھا، ایہہ دسو کہ موجودہ جیہڑی حکومت ایں ٹائم پی ٹی I دی حکومت ہے، تساں وی ووٹ دتا، شاید اساں وی غلطی نال دتا سی ووٹ انہاں کوں۔ ایندے بارے تہاڈے کیا خیالات ہن کہ فنکاراں واسطے خاص طور تے، کیونکہ صاف جیہی گل، جیہڑی فیلڈ دا بندہ ہوندا ہے، اوندی نظر وی ہوں فیلڈ دے لوگاں تے ہوندی ہے، شاعر، ادیب، دانشور، انہاں واسطے حکومت کیسی ثابت تھئی ہے؟ ایہہ حکومت بہت اچھی ہے اور عمران خان صاحب بہت اچھے ہن۔ انشاءاللہ ایہہ ہر کہیں نوں جداں کرونا وائرس توں ختم ہے بعد پتہ چل ویسی بھئی اچھے بندے نیں عمران خان صاحب۔ جی ہور صاحب، ہن ساڈے ناظرین کوں کیا سنویسو؟ جی، جام نظراں دے بھر کے پیوا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ اور تینوں تکیا تاں میں تاں شراب آکھیا ہے، تساں تلخی دے وچ مینوں جواب آکھیا ہے۔ اپنے نوکر نوں انج نہ روا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ اور اج سخاوت کرینا تے رج کے پیوا، جے تائیں پیندا رہواں کولوں اٹھ کے نہ جا۔ اج ملنگاں توں لے لے دعا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ اور شالا وسدا رہوے ایہہ میخانہ تیرا، بڑی ازلاں توں ہور سائیں دیوانہ تیرا۔ اج تاں زلفاں دی چھاں تے سوا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے۔ مل گیا ہیں تے ہس کے بلا ساقیا۔ کوئی بیا ایویں اچھا جیہا کلام، کیونکہ عشق تہاکوں کائنی تھیا، تہاڈے کلام وچ عشق نظر آندا ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ ایہہ ہتھ رب چمن دے کان بنائے ہن، ہتھ جوڑ نہیں سرکار اے، سردار رعیت نوں ہتھ جوڑے، کیہڑی پریں دا یار وپار اے۔ تے ایہہ دل مسکین دا حاضر ہئی، جے ہووے سجناں نوں درکار اے۔ ساری عمر جناب دا نوکر رہساں، کر ہور سائیں تے اعتبار اے۔ کر ہور سائیں تے اعتبار اے۔ کیا بات ہے، بہت خوب۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر رضوان حسین۔ اور اج ساڈے نال ہور سائیں موجود ہن، جناب قاضی ہور صاحب، اور ماشاءاللہ بڑے خوبصورت لکھاری۔ یقیناً ایہہ او، میں پہلے وی گل کیتی ہے کہ شاعر جیہڑا ہے پوری پوری رات جاگدا ہے، ہک ہک فقرے کوں جڑیندا ہے اور اوں توں بعد، او لکھن توں بعد چیک کریندا ہے کہ کیا صحیح ہے۔ اور یقیناً ایندی بڑی ساری محنت ہوندی ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپنے خطے دے فنکاراں نال، شاعراں نال، ادیباں نال، دانشوراں نال محبت کروں، انہاں دے ڈکھ اور سکھ دے وچ برابر دے شریک ہوں، انہاں دے نال کھڑے ہوں۔ اور فنکار جیہڑا ہوندا نا، ایہہ یقیناً اندروں کھوکھلا ہوندا وے، اور جیویں اندروں کھوکھلا ہوندا ہے، ایندی لائف وی کھوکھلی ہوندی ہے۔ اور ایکوں تہاڈیاں ساڈیاں خوشیاں دی ضرورت ہوندی ہے۔ دیکھو، جیویں ہور سائیں فرمیندے پئے ہن کہ حالات جیسے وی ہوون، وقت جیسا وی ہووے، انہاں اپنے کم نال پیار کیتا ہے، انہاں اپنے فن نال پیار کیتا ہے۔ اور یقیناً کہیں دا کلام چوری کر کے پیش کرنا کوئی مشکل کائنی۔ اپنا کلام لکھنا، ایہہ جگر دا خون لگدا ہے۔ اپنے جگر دے خون کوں اکٹھا کرو، ول ونج کے الفاظ جڑدن، اور انہاں الفاظاں کوں جوڑن واسطے پوری پوری رات دے جگراتیاں دی ضرورت ہوندی ہے۔ اچھا، ہور سائیں، ایہہ دسیسو کہ تہاکوں جھوک ٹی وی کیسا لگدا ہے؟ بہت اچھا لگدا ہے اور ایہہ پاکستان دا بلکہ دنیا پوری دا منیا اسٹیشن ہے اور اللہ ایہنوں سلامت رکھے۔ بہت مہربانی، شکریہ نوازش، اور تہاڈیاں وی محبتاں دا بے حد شکریہ کہ اج تساں ساڈی بیٹھک دے وچ، ساڈی بیٹھک دی زینت بنے وے۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے اور اللہ پاک تہاکوں ہمیشہ خوشیاں عطا فرماوے۔ ویندے ویندے ساڈے پروگرام دا ویلا جیویں کہ ختم تھیندا پئے، ساڈے ناظرین کوں کوئی پیغام دیونا چاہسو؟ جی، ایہہ کرونا وائرس توں دوستاں نوں ریکویسٹ ہے بھئی بچن۔ او تاں سر ہن ختم تھی گئی، کرونا وائرس ختم تھی گئی۔ ایہہ مڑ آ گئی ہے پچھوں۔ چلو جی، اللہ خیر کرے۔ جی ناظرین، اپنا خیال رکھیسو، اپنی فیملیاں دا خیال رکھیسو، اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اج کل بڑے مشکل دور ہن، میں آخری پیغام اپنا ایہہ ڈیساں کہ اپنے ارد گرد نظر گھماؤ۔ کوئی ایسا غریب تاں کائنی جیہڑا بھکھا ستا پیا ہووے، کوئی ایسا غریب تاں کائنی جیندے تن تے کپڑا نہ ہووے۔ یقیناً اساں دنیا دے وچ لکھاں اور کروڑاں روپے خرچ کرینے، ساڈا کہیں بے مقصد ہوندا ہے۔ اساں اللہ دی مخلوق دے نال، اللہ دے بندیاں دے نال اگر پیار کریسوں، ساڈی دنیا وی اچھی ہوسی، ساڈی آخرت وی اچھی ہوسی۔ اور ناظرین، اج دے مہمان دے بارے تساں اپنے کمنٹس وچ لکھسو اور ول ملسوں ہک نویں مہمان دے نال۔ تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، پروگرام بیٹھک۔ اللہ حافظ، اللہ نگہبان۔